بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. Okay, alhamdulillah. Syukur pada Allah Subhanahu Wa Taala dapat lagi sama-sama kita hadir ke kelas untuk meneruskan lagi pengajian talaqqi, pembacaan Al-Quran kita yang akan bersambung. Okay, yang akan bersambung untuk sambungan daripada minggu lepas. Minggu ini insya-Allah kita akan mulakan dengan muka surat yang kelima, surah Al-Baqarah juzuk yang pertama. Okey. Jadi minggu lepas baru saja kita masuk pada juzuk yang pertama setelah setelah kita khatamkan juzuk 30 pada minggu lepas. Dan kita telah baca empat muka surat daripada juzuk yang pertama. Okey, surah Al-Fatihah satu muka surat dan surah Al-Baqarah tiga muka surat kita telah baca. Jadi hari ini kita akan sambung pada muka surat yang seterusnya, muka surat kelima. Okey, juzuk yang pertama surah Al-Baqarah ayat 25. Okey, seperti biasa sebelum kita mulakan talaqqi kita, kita mulakan dengan bacaan Ummul Kitab Al-Fatihah. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين إهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم وبشر الذين آمنوا وعملوا الصالحات وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ وَعَمِلُوا الصَّالِحَاتِ وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُ جَنَّاتٍ ambil balik جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ جَنَّاتٍ تجري من تحتها الأنهار كلما رزقوا منها من ثمرة الرزق كلما رزقوا منها من الرزق. Okay. Kita kena ambil balik sebelum dia. Okay. Sebab dalam alif dekat situ, kita tak boleh berhenti dan terus sambung.
Okay, kalau nak berhenti boleh berhenti, tapi kena ambil balik sebelum dia. Okay, kita ambil balik daripada min samaratir rizqa. Min samaratir rizqa qalu hadzal ladzi min samaratir rizqa qalu hadzal ladzi balik qalu hadzal ladzi قالوا هذا الذي رزقنا من قبل قالوا هذا الذي رزقنا من قبل bunyi lam tu mesti ada ya قبل ah bunyi l sikit je قبل okay. Wa utu bihi mutashabiha wa utu bihi mutashabiha wa lahum fiha azwajum mutahhara ولهم فيها أزواج مطهرة مطهرة okay bagus sabdu kena jaga-jaga okay biasa pada ha ni kadang-kadang kita terlepas sebab ha ni datang angin je eh. Mutahha dia macam tu. Kadang kita tak pasan mutaharah. Tak ada pun sabdu tu. Okey. Wa hum fiha khalidun. Wa hum fiha khalidun. Okey, boleh buka muka surat 5. Muka depan enggak? Okey, muka surat 5. Sekarang kita pada ayat yang ke-26, ayat yang kedua. Ayat yang ada tanda bintang tu. Ada, jumpa. Muka surat 5. Betul, muka surat 5. Baris yang keberapa? Keempat. Dari atas. Yang ada bintang tu kan? Okay. Inna Allah la yastah أن يضرب مثلا إن الله لا يستحي أن يضرب مثلا sekali lagi jumpa. Betul, muka surat 5 tu. Okey. Cuba eh. Okey. Itu ulang sekali lagi. 1, 2, mula. Inna Allah la yastahyi an yadriba mathala. Ambil balik ayat riba masalah. Ayat riba masalam ma ba'udatan fama fauqaha. Ayat riba masalam ma ba'udatan fama fauqaha fa ammal ladhina amanu fa ya'lamun fa ammal ladhina
آمنوا فيعلمون. ليه فيعلمون؟ فيعلمون أنه الحق من ربهم، فيعلمون أنه الحق من ربهم، وأما الذين كفروا فيقولون وَأَمَّا الَّذِينَ كَفَرُوا فَيَقُولُونَ مَاذَا أَرَادَ اللَّهُ بِهَذَا مَثَلًا فيقولون ماذا أراد الله بهذا مثلا. Cukup ke nafas? Cukup-cukup. Sangkut. Itu je yang boleh. Tak boleh nak berhenti dah. يضل به كثيرا ويهدي به كثيرا يضل به كثيرا ويهدي به كثيرا وَمَا يُضِلُّ بِهِ إِلَّا الْفَاسِقِينَ وَمَا يُضِلُّ بِهِ إِلَّا الْفَاسِقِينَ Okay, habis ayat 26, ayat ke 27 pula. Jumpa. الذين ينقضون عهد الله الذين ينقضون عهد الله terus sambung من بعد ميثاقه ويقطعون من بعد ميثاقه ويقطعون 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 ما أمر الله به ويقطعون ما أمر الله به terus sambung أن يوصل ويفسدون في الأرض أن يوصل ويفسدون في الأرض أولئك هم الخاسرون أولئك هم الخاسرون Okay, ayat 28 muka surat 5 kaifa takfuruna billah kaifa takfuruna billah
وكنتم أمواتا فأحياكم وكنتم أمواتا فأحياكم ثم يميتكم ثم يحييكم ثم يميتكم ثم يحييكم ثم يحييكم ثم يحييكم ثم إليه ترجعون ثم يحييكم ثم إليه ترجعون هو الذي خلق لكم ما في الأرض جميعا هو الذي خلق لكم ما في الأرض جميعا ثم استوى إلى السماء ثم استوى إلى السماء فسواهن سبع سماوات فسواهن سبع سماوات وهو بكل شيء عليم وهو بكل شيء عليم Okay, muka surat seterusnya, muka surat 6. A'udzu billahi minasy syaithanir rajim. Wa idz qala rabbuka lil malaa'ikah wa idz qala rabbuka lil malaa'ikah إني جاعل في الأرض خليفة إني جاعل في الأرض خليفة قالوا أتجعل فيها من يفسد فيها قالوا أتجعل فيها
sambung eh. Wa yas fi kudima wa nahnu nusabbih wa yas fi kudima wa nahnu nusabbih balik wa nahnu nusabbihu وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ وَنُقَدِّسُ لَكَ tahan jangan nak lepaskan qalqalah tu wa nuqad disulak wa nuqad disulak jangan lepaskan dal qad tahan sikit wa nuqad disulak wa nuqad disulak bagus macam tu qala inni قال إني أعلم ما لا تعلمون قال إني أعلم ما لا تعلمون وعلم آدم الأسماء كلها وعلم آدم الأسماء كلها ثم عرضهم على الملائكة ثم عرضهم على الملائكة فقال أنبئوني بأسماء هؤلاء فقال أنبئوني بأسماء asma'iha ula bi asma'iha ula in kuntum sadiqin bi asma'iha قالوا سبحانك لا علم لنا قالوا سبحانك لا علم لنا لا علم لنا لا علم لنا إلا ما علمتنا لا علم لنا إلا ما
ربنا إنك أنت العليم الحكيم إنك أنت العليم الحكيم قال يا آدم أنبئهم بأسمائهم قال يا آدم أنبئهم بأسمائهم فلما أنبأهم بأسمائهم فلما أنبأهم بأسمائهم قال ألم أقل لكم قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض إني أعلم غيب السماوات والأرض وأعلم ما تبدون وما كنتم تكتمون وأعلم ما تبدون وما كنتم تكتمون وإذ قلنا للملائكة اسجدوا لآدم وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا إِبْلِيسَ أَبَى وَاسْتَكْبَرَ فسجدوا إلا إبليس أبى واستكبر أبى واستكبر وكان من الكافرين أبى واستكبر وكان من الكافرين وقلنا يا آدم اسكن أنت وزوجك الجنة وَقُلْنَا يَا آدَمُ اسْكُنْ أَنْتَ وَزَوْجُكَ الْجَنَّةَ
وكلا منها رغدا حيث شئتما وكلا منها رغدا حيث شئتما حيث شئتما حيث شئتما. Nah, yang pertama sa, yang kedua shin. حيث شئتما حيث شئتما. ولا تقربا هذه الشجرة ولا تقربا هذه الشجرة هذه الشجرة هذه الشجرة فتكونا من الظالمين فأزلهما الشيطان عنها فأزلهما الشيطان عنها فأخرجهما مما كانا فيه فأخرجهما مما كانا فيه وقلنا اهبطوا بعضكم لبعض عدو وقلنا اهبطوا بعضكم لبعض عدو ولكم في الأرض مستقر ومتاع إلى حين ولكم في الأرض مستقر ومتاع إلى حين فتلقى آدم من ربه كلمات فتاب عليه فتلقى آدم من ربه كلمات فتاب عليه من ربه كلمات فتاب عليه من ربه كلمات فتاب عليه فتاب عليه إنه هو التواب الرحيم إنه هو التواب الرحيم. Okay, muka surat seterusnya, muka surat tujuh. Boleh, boleh, boleh. Tak ada masalah. Boleh, boleh, boleh. Tak ada masalah. Terima kasih datang. Nanti baik ada nak ke bumi jenazah. Oh, okey baik.
اهلا وسهلا. يا دتي oke, muka surat seterusnya, muka surat 7. Oke, sama. Terima kasih juga datang. Kulna bitu minha jami'a. Kulna bitu minha jami'a. فَإِمَّا يَأْتِيَنَّكُمْ مِنِّي هُدًى فَإِمَّا يَأْتِيَنَّكُمْ مِنِّي هُدًى فَمَن تَبِعَ هُدَايَ فَلَا خَوْفٌ عَلَيْهِمْ فَمَن تَبِعَ هُدَايَ فَلَا خَوْفٌ عَلَيْهِمْ فَلَا خَوْفٌ عَلَيْهِمْ فلا خوف عليهم ولا هم يحزنون فلا خوف عليهم ولا هم يحزنون وَالَّذِينَ كَفَرُوا وَكَذَّبُوا بِآيَاتِنَا وَالَّذِينَ كَفَرُوا وَكَذَّبُوا بِآيَاتِنَا أولئك أصحاب النار أولئك أصحاب النار هم فيها خالدون يا بني إسرائيل اذكروا نعمتي يا بني التي أنعمت عليكم التي أنعمت عليكم وأوفوا بعهدي في بعهدكم وأوفوا بعهدي أوفي بعهدكم أوفي بعهدكم أوفي بعهدكم وإياي فارهبون أوفي بعهدكم وإياي فارهبون
وآمنوا بما أنزلت مصدقا لما معكم وآمنوا بما أنزلت مصدقا لما معكم ولا تكونوا أول كافر به ولا تكونوا أول كافر به ولا تشتروا بآياتي ثمنا قليلا ولا تشتروا بآياتي ثمنا قليلا ثمنا قليلا وإياي فاتقون ثمنا قليلا وإياي فاتقون وإياي فاتقون وإياي فاتقون تكون ولا تلبسوا الحق بالباطل ولا تلبسوا الحق بالباطل وتكتموا الحق وأنتم تعلمون وتكتموا الحق وأنتم تعلمون وأقيموا الصلاة وآتوا الزكاة وأقيموا الصلاة وآتوا الزكاة وآتوا الزكاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين وآتوا الزكاة واركعوا مع الراكعين أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم أتأمرون الناس بالبر وتنسون أنفسكم وتنسون أنفسكم وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب
وتنسون أنفسكم وأنتم تتلون الكتاب أفلا تعقلون واستعينوا بالصبر والصلاة وإنها لكبيرة إلا على الخاشعين الذين يظنون أنهم ملاقو ربهم الذين يظنون أنهم أنهم ملاقو ربهم وأنهم إليه راجعون بني إسرائيل اذكروا نعمتي التي أنعمت عليكم وأني فضلتكم على العالمين واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا واتقوا يوما لا تجزي لا تجزي نفس عن نفس شيئا
لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا يؤخذ منها عدل علمتم سبني منها عدل ولا هم ينصرون ولا هم ينصرون muka surat 8 terehat lo terehat 2 minit Ada yang nak bagi orang ke? Dah bayar online. Bayar online tak apa. Okay, muka surat 8. أعوذ بالله من الشيطان الرجيم أعوذ بالله من الشيطان الرجيم وإذ نجيناكم من آل فرعون وَإِذْ نَجَّيْنَاكُمْ مِنْ آلِ فِرْعَوْنَ أَمْ بِتَرَى يَسُومُونَكُمْ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يَسُومُونَكُمْ سُوءَ الْعَذَابِ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ Cukup ke nafas? Tak cukup? Okey, kita potong dua lah. يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ يُذَبِّحُونَ أَبْنَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ وَيَسْتَحْيُونَ نِسَاءَكُمْ okay, kalau baca sorang-sorang agak-agak nafas cukup, boleh teruskan. Tak payah berhenti. Ya. وَفِي ذَلِكُمْ بَلَاءٌ مِّن رَّبِّكُمْ عَظِيمٌ Tarik nafas panjang sikit. Satu, dua, mula.
وفي ذلكم بلاء من ربكم عظيم. وإذ فرقنا بكم البحر وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ. Nah, pastikan ada getaran ro eh. بِكُمُ الْبَحْرَ بِكُمُ الْبَحْرَ بِكُمُ الْبَحْرَ. Okay, ada getaran ro tu insyaAllah betul. فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقَنَا آلَ فِرْعَوْنَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقَنَا آلَ فِرْعَوْنَ. بلي واغرقنا آل فرعون واغرقنا آل فرعون وانتم تنظرون واغرقنا آل فرعون وأنتم تنظرون. وإذ وعدنا موسى 40 ليلة وَإِذْ وَعَدْنَا مُوسَى 40 لَيْلَةً ثُمَّ اتَّخَذْتُمُ الْعِجْلَ مِنْ بَعْدِهِ ثُمَّ اتَّخَذْتُمُ الْعِجْلَ مِنْ بَعْدِهِ. Sikit lagi. Yang depan tu macam goyang sikit. Sikit lagi. Satu, dua, mula. ثُمَّ اتَّخَذْتُمُ الْعِجْلَ مِنْ بَعْدِهِ. Saya sebutkan balik eh. ثُمَّ اتَّخَذْتُمُ الْعِجْلَ مِنْ بَعْدِهِ ثُمَّ اتَّخَذْتُمُ الْعِجْلَ مِنْ بَعْدِهِ وَأَنْتُمْ ظَالِمُونَ. ثُمَّ عَفَوْنَا عَنْكُمْ مِنْ بَعْدِ ذَلِكَ ثُمَّ عَفَوْنَا عَنْكُمْ مِنْ بَعْدِ ذَلِكَ بِعَلِيٍّ مِنْ بَعْدِ ذَلِكَ من بعد ذلك لعلكم تشكرون من بعد ذلك لعلكم تشكرون.
لَعَلَّكُمْ تَهْتَدُونَ وَالْفُرْقَانَ لَعَلَّكُمْ تَهْتَدُونَ وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ يَا قَوْمِ إِنَّكُمْ وَإِذْ قَالَ مُوسَى لِقَوْمِهِ يَا قَوْمِ إِنَّكُمْ يَا قَوْمِ إِنَّكُمْ يَا قَوْمِ إِنَّكُمْ ظَلَمْتُمْ أَنفُسَكُمْ يَا قَوْمِ إِنَّكُمْ ظَلَمْتُمْ أَنفُسَكُمْ بِاتِّخَاذِكُمُ الْعِجْلَ فَتُوبُوا بِاتِّخَاذِكُمُ الْعِجْلَ فَتُوبُوا فَتُوبُوا إِلَى بَارِئِكُمْ فَتُوبُوا إِلَى بَارِئِكُمْ فَاقْتُلُوا أَنفُسَكُمْ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ فَاقْتُلُوا أَنفُسَكُمْ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ عِنْدَ بَارِئِكُمْ فَتَابَ عَلَيْكُمْ ذَلِكُمْ خَيْرٌ لَكُمْ عِنْدَ بَارِئِكُمْ فَتَابَ عَلَيْكُمْ إِنَّهُ هُوَ التَّوَّابُ الرَّحِيمُ إِنَّهُ هُوَ التَّوَّابُ الرَّحِيمُ وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَى لَن نُؤْمِنَ لَكَ وَإِذْ قُلْتُمْ يَا مُوسَى لَن نُؤْمِنَ لَكَ لَن نُؤْمِنَ لَكَ حتى نرى الله جهرة حتى نرى الله جهرة فأخذتكم الصاعقة فأخذتكم الصاعقة kita ambil balik fa akhadhat kumussa'iqatu wa antum tanzurun fa akhadhat kumussa'iqatu
يكن من بعد موتكم ثم بعثناكم من بعد موتكم من بعد موتكم من بعد موتكم لعلكم تشكرون من بعد موتكم لعلكم تشكرون وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ وَظَلَّلْنَا عَلَيْكُمُ الْغَمَامَ وَأَنْزَلْنَا وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَى وَأَنزَلْنَا عَلَيْكُمُ الْمَنَّ وَالسَّلْوَى كُلُوا مِن طَيِّبَاتِ مَا رَزَقْنَاكُمْ كُلُوا مِن طَيِّبَاتِ مَا رَزَقْنَاكُمْ وَمَا ظَلَمُونَا وَلَكِنْ كَانُوا وَمَا ظَلَمُونَا وَلَكِنْ كَانُوا وَلَكِنْ كَانُوا ولكن كانوا أنفسهم يظلمون ولكن كانوا أنفسهم يظلمون sampai situ dulu untuk minggu ni. Sadaqallah.